او جبریلا، جی کنا زیبا انگا خدا زو در، نی تو ملائکہ تا سردار اس، نے ملائکہ تیٹی کل آتیٹی نا عزت ءِ خدا بڑزا کرینٹ، لیکن جبریل یاد کر، اینو در، کنا محمد نا خدمت ءِ در، کنا حبیب نا خدمت ءِ در، کنا محبوب نا خدمت ءِ در، مکہ غا زو سر مر، کنا محبوب خاچوک ءِ خدا خنوہ تا۔ حضور پارے کنے تغ ملتوسس، نیمہ تغ نیمہ سمائی خاچوک اسٹا۔ حضرت جبریل زو در کن محبوب ءِ بش کر، کنا محبوب ءِ کنا کلہو ءِ سر کر کہ اللہ نے بٹنگ ٹی بڑزا، اللہ نے تینا دیدار ہم کرفک، اللہ نے تون ہیت ہم کیک، اللہ نا زی بھلو ذمہ داری تخک۔ اے کنا محبوبا، مکہ ٹی دا کاریمک مفسا، مدینہ ٹی دا گڑاک ملپسا۔ ایلو نبی کل دنیا نا نبی تے ڈغارے ہر گڑا ءِ تسنوڑ، لیکن نا عزت کل آن بڑزا، نا شان کل آن بڑزا، نا پن کل آن بڑزا۔ جبریل در کن محبوب پاک اللہ نے بڑزا بٹنگک، تانکہ تینے آن مر نے سلیپوئے، ہرادے خدا نا ذات مروئے، ہمودے محمد نا ذات موجود مروئے۔ نعرہ تکبیر، شان محمد مصطفیٰ، صلی اللہ۔ جمعیت علماء اسلام۔ اللہ نا قرآن کن قربانی ایتنہ، پاک محمد نبوت کن، پاک ختم نبوت کن قربانی ایتنہ۔ جبریل ہمیکہ بلنگ ٹی نوری ملائکہ تا سردار۔ اللہ پانٹی سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ۔ اے کنا ایلم تولوک ارے، ای نمے آن ہرفوہ کہ بیت اللہ اخہ بندغ خنانورے، مکہ شار اخہ چرینگانورے، مکہ نا گلی تے خنانورے یا خنتنورے، کنا محبوب نا پیدا مروکا جاگہ خنانورے یا خنتنورے۔ ہمو بیت اللہ کہ دنیا اونا دا پارے پار پھیری کنیک، نم ہمودے پھیری کنگنورے یا کنتنورے۔ ہمو شہر کن محمد نا پیدا مروکا شہرے، ہمو گلی تیٹی کن محبوب چرینگانے، ہمو کسر تے کن محبوب زنڈانے، ہمو درخت آتا کیرغان محبوب ہم زنڈانے، ہمو مکہ نا شان والا کنا مصطفیٰ، اے مکہ نا عزت نا بڑزا کروکا کنا محبوب، ورنہ مدینہ کس تتوکا، مکہ مالو ہم اسکہ، لیکن اے محبوبا نا بننگ آن پد مش تا ہم عزت بڑزا مس، محبوب مکہ نا درخت آتے عزت بڑزا مس، محبوبا مکہ نا گلی گلی نا عزت دنیا نا تہٹی بڑزا مس۔ اگر شہداد کوٹ نا مسلمان مکہ غا سر مریرہ تو گلی تیٹی چرینگرہ، خنتن خڑینگا ویرہ۔ کنا محبوب نا زیبا انگا شہر نادی، کنا محبوب نا گلی تیٹی چرینگانے۔ اے اودے بلال ءِ خلکنو، اودے صحابی تے غریب آتے تکلیف تسنو۔ کنا محبوب نا تولنگ والا شار، کنا محبوب نا چنکی نا شار، کنا محبوب نا زندگی نا شار، کنا محبوب نا پیدا مروکا شار۔ کلیمہ والا خدا نا ذات نا قسم، کروڑے شہداد کوٹ ءِ مچ کبو، کروڑے دنیا نا شہر آتے مچ کبو، ای مکہ نا گلی نا مقابلہ ٹی ہتنگ کپرہ کہ محمد کریم نا شہر ءِ۔ محبوب نا شہر۔ نا اُرا ءِ روڈ کیسہ دیخہ مارمل خلیسہ تا، سائیں دنو کنا ہندن کرینٹ تا ہیت ءِ کپیس ماما۔ خیرات کیوہ منا دروازہ غاتے ہمو مارمل آتے، مکہ نا ایوننگ آ خلئی قربان کے۔ اے مش تے کنا محبوب ہرانی۔ چکاک ہم کنا محبوب ءِ درست کریرہ، ہمو معراج ءِ ہنا۔ انتئے بڑزا ہم کنا زیبا انگا نبی کہ چکاک ہم کنا محبوب نا مون ءِ اوغارہ، ہچاک ہم فریاد کرسا محبوب ءِ درخواست پیش کریرہ، پیرنگا بھلاک ہم محبوب ٹی امید بھلو تخارہ، تینا کاریم تے محبوب نا مون ءِ ظاہر کریرہ، بیماراک کنا محبوب نا مون ءِ بسرہ۔ رحمت اللعالمین دو مبارک ءِ خوشکاکہ تو بیماریک ہنارہ۔ اڑے نت نا پنوکاک کنا محبوب نا خدمت ءِ بسر، یا رسول اللہ، سائیں نت کنا پنانی۔ حضور پارے کہ مرغن کہ نت ءِ تینا، لوہا مبارک ءِ خوشکاکہ نت نا زی ءِ۔ ہے معراج کروکا کنا محبوبا، جبریل ہرا نا مون ءِ گوڈ آتے خلنگ ٹی، گوڈ خلکنے زنڈانے۔ سائیں امریکہ محبوب ءِ، اللہ پہ جبریل دوٹی ہلپیس کنا محبوب نا، سخت آن ہیت کپیس کنا محبوب نا مون ءِ، توار کپیس کنا محبوب ءِ۔ نت پاسون زنڈساک تینا پیشانی کل خلق آتے اوار ملافساک، گڑا کنا محبوب بش مرے، کنا محبوب پاک، اے کنا دلبر نبی، کنا زیبا نبی، اللہ کنے راہی کرینے۔ دا ملائک آک نا استقبال کے بسنو، اللہ نے بڑزا دعوت کرینے، اللہ سائیں نے بڑزا بٹنگ ٹی۔ خدا نا قسم ءِ، آدم نبی وٹی عیسیٰ نبی اسکان کسے دنو دعوت اس ملتو کہ نا کنا محمد رسول اللہ دعوت ملا۔ موسیٰ علیہ السلام پارے سائیں، رب یار، اللہ سے مہربانی اس کر۔ کلمہ ربہ قال رب ارنی انظر الیک۔ ارنی براہوئی ٹی معنی تا انت مریک؟ دا خیر نا تا نرفپرہ۔ نمے نرفیوہ۔ باقی ارغ نرفیون میں بے دیرن، دا ککڑ نو، دا دغر نو، دا اڑے دا خیس نا چاوہ کن پہ دا ہنینو زردہ او۔ ارا تھالے کنے گڑا۔ لا الہ الا اللہ۔ کان اڑے داسہ بانگ ملا نماز استاد اینو پاپیس کن پگہ انشاءاللہ۔ بس منهنجو ٽائيم ئي پورو ٿي ويو ته سنڌي ۾ ڇا بيان ڪيان هاڻي. ڳالهه سمجهو، کائڻ جا شوقين آهيو يا جان ڏيڻ جا شوقين آهيو؟ ابا سمجهو ٿا ڪين ڪون؟ ڪڏهن ڪڏهن قرآن جان گهري، دين اسلام جان به گهري، چئو هر قرباني جي لاءِ تيار هون. بابا موت ضرور ايندو، ڇڏيندو نه. هي مان قرآن ٿو کڻان ته موت نه ڇڏيندو. پر پوءِ عزت سان ماڻهو وڃين، ايمان سان وڃي. ايڏو سهڻو نبي منهنجو آ. معصوم ٻار منهنجي محبوب کي سڃاڻيندا ها. اهي ٻار جيڪي پيءُ ماءُ کي نه سڃاڻيندا، پر محبوب تي جڏهن نظر آئي، حضور جي چهري مبارڪ تي ٻارڙو ائين اک جو ڦيرائي ته بيهي رهي، ائين سمجهو ڄڻ ننڍڙي کي بريڪ لڳي ويو. اڙي ابي جي ڪلهي تي آ، ابي جي بغل ۾ آ، رب ڪعبه جو